عشق ہے کہ وعدے پہن کہ سارے نبیوں تو آلہ ساڑا نبی ہے کیونکہ آپ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دی عشق وچ فنا آخری گل سماعت فرماؤ پھر بھی محبت لگا کو سبحان حضرین محترم آپ دی غریب پروری اور سادگی غریبہ نال پیار یتیمہ نال محبت پیار چھوٹی جی گل عرض کرنا چاہنا اتنے بڑے مجدد عالم دین عالم شریعت عاشق رسول اعلی حضرت احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ آپ تشریف فرمائے کافی سارے غلام مریدین اور آپ کے شگرد تشریف فرمائے ایک بچہ ہے چھوٹی عمرے 13-14 سال یا 15 سال کی عمرے اعلیٰ حضرت کی بارگاہ وچ آئے عرض کرنے حضور تو اپنے توڑے عاشق دیوانے دافتر دے میرانا اس انہوں نے گھر میں تشریف گنوے دے ہو دافتر قبول فرمے دے ہو میں غریب دی دعوت بھی قبول میری دعوت بھی قبول فرماؤ جاؤ حاضرین محترم آپ نے فرمایا تو کہیں بھیجئے ہے تو کون ہے وہ بچہ آدھے میری ماں نے میں حکم دیتا ہے میری ماں نے فرمایا ہے کہ من اعلیٰ حضرت کو وہی ہستی ہے سارے گھر وچ آسن سارے گھر وچ رب دی رحمت نازل ہوئے سی سارے گھر وچ رب دی برکت نازل ہوئے سی آپ فرمائیں یہ بچہ تیرا باپ کتنا ہے آدھے کہ اے امام وقت اعلیٰ حضرت مجدد دین و ملت میں یتیم ہاں میرا باپ فوت ہو گیا جڑے والے یتیم دا نا ہے اعلیٰ حضرت نے بچے نو سینے نہ لائے اور آپ فرمائیں بچہ دسا تو حکم کر جڑا تے تو دے سے میں تیری دعوت تو جیسے حاضرین محترم وقت مقرر ہو گیا ہے آج سنیا آج ظہر کی نماز کو بعد تشریف کی ناؤ آپ چل پہن آپ فرمینن یہ بچہ آپ ہنس کے فرمینن کیا کھوے سے سنو کیڑی شے کی تو دعوت دے سے آدھے کہ اے اعلیٰ حضرت سائیں ساڑے کول چنیاں دا آٹا ہے چنیاں دی روٹی آٹے دی روٹی پکے سو تو ہمیں کھوے سو حاضرین محترم اس وقت آپ کو کچھ تکلیف رہا دی آئی اعلیٰ حضرت سینوں حکیمہ نے آپ کو یہ چنے کھاون تے چنے دے آٹے دی روٹی منع کی دی ہوئی آئی حاضرین محترم آپ نے یہ نہیں فرمایا کہ نہیں میرے واسطے بڑا انتظام کر سونا کمرہ ہوئے باون دی جگہ اچھی ہوئے میرا کھانا اچھا ہوئے میرے کیا کوئی ہوئے حاضرین محترم تیمیں آکھیا مگر نہیں فناف رسول عاشق رسول اعلیٰ حضرت حضور پاک کی شریعت دے حضور دی عظمت دے تہرہ دے والا کیونکہ اس نے حضور نو پڑھیا حضور دے طریقے نو پڑھیا حضور کی سیرت نو پڑھیا حضور پاک دے اسوہ حسنہ نو پڑھیا اعلیٰ حضرت نو پتہ ہی کہ سارا پاک مدنی کا ہوئے اگر کوئی غریب مزدور آپ کی بارگاہ بھی چاہیا آپ کو مزدور بھی حد کو بھی پوسا دے کے آدھے ہیں اے لوگوں یہ وہ حد نہیں نہتا وچ میں پولیس کے حالات بھی خوشبو گالو مقامہ حضرت محترم پھر آپ چلے گئے اور جڑے لوگ گھر بھی تشریف کی خیر بچہ بڑا خوش پیا ہوا ہے یتیم بچہ بڑا خوش پیا ہوا ہے کوئی عالیشان بستر نہیں کوئی ریشم کا بستر نہیں حاضرین محترم کوئی عالیشان کمرہ نہیں بلکہ زمین دوتے اس نے ایک جناب والا ٹاٹ بچھا دیتا ہے زمین دوتے اعلیٰ حضرت سے بہ گئے آپ کے نال سید ایوب رحمت اللہ علیہ آپ بھی نال لوگ لگ دیتے ہیں اعلیٰ حضرت زمین دوتے ٹاٹ دوتے بیٹھے آدم کہ اے سوڑیاں اس زمین پہ بیٹھے ہو ٹاٹ دوتے بیٹھے ہو کیسی دعوت ہے آپ فرمانے یارو تو سمجھو توڑی دعوت نہیں میری دعوت ہے توڑی دعوت نہیں میری دعوت ہے کھانا آ گیا ہے جڑے کھانا دے بارے حکیمہ نے منع کی تھا تو سب نہیں کھانا حاضرین محترم گھر میں چتی روٹی کھاتے ہیں آپ جناب والا سارا کھانا کھا گئے سارا کھانا کھا کے جناب والا دعا
सीने पैन बच्चे नु सीने नाल लेने फरमाया ने बच्चा मन अपनी अम्मा कोलों इजाजत लाया अगर वो इजाजत दे तो मैं अपने जनाबे वाला घर वन्यो मदरसे दे विच वन्यो बच्चा अम्मा जी को गए अम्मा जी ने इजाजत दी है हजरत सैयद अय्यूब रहमतुल्लाह अलैहि अर्ज करेन आला हजरत अजीमुल बरकत तो हकीम ने ये मना कीता है कि तुसा जनाबे वाला एक खाना नहीं खावना तुसा चन्निया का आटा बनी हुई रोटी नहीं खावनी बड़े वास्ते तकलीफ आपने फरमाया पाक नबी दा फरमान है जय यतीम दा दिल तोड़े गरीब दा दिल तोड़े मैं मोहम्मद पाक दा दिल तोड़े है जय कोई यतीम दे दिल नु खुश कीता है मैं मोहम्मद पाक दे दिल नु खुश कीता है मेरे खाने दी परवाह नहीं अपनी तकलीफ दी परवाह नहीं मैं ता पाक नबी दी सुन्नत नु जिंदा करे दे होए मैं इस यतीम बच्चे की दावत रखूं ये गरीब परवरी दी आला मिसाल असा उन्हां हस्तियां दे चाहण वाले हैं सानू चाहिए उन्हां दे नाम घिंदे रहूं और उन्हां दे नक्शे कदम ते चलते रहूं ताकि साडी दुनिया और आखिरत सोहनी बन पवे वा आखिर दावा नाल